ما أنت واي تاريخ ده هاي لواتن كي بيشي لبيتون واد لبدا كوني سدحي لواتن كا وحا هل كان أنو كيشي دين دو نهدي أنو نهي قدي دا بيلها عرب ورسا حافظت كو سابسن حالة دي نبت قليو مدبضن بأنو شرر دعايد إيو قار رسمي با أنو سوو دني رما وحي دنبي دبانو كسو شيق دونا لكن مهمة دمانتا وحاوية حالدو دلكو مرايو إن وحاويان آنو كهد الله إن شاء الله وحانا كسو دوين إيا شيف عاقل باشا عثمان أفايانكا باشا أنيو أهق دوميها باشا كسو دوو. بسم الله الرحمن الرحيم. صحافة دا بلو انت عربي هل كان مانتا يسوكو تبدا شركة تلايتكو قبل نيسا aan dhamaan dadyowga muslimka ah aan waxaan markii hore ku salaamayaa salaanta islaamka assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh aan baad salaan waxaan markan maanta ka jeedinaynaa shir jiraayid maanta waa taariikhda 28 December 2023ka aan shir jiraayid annaga oo ka kooban odayaasha cuqaasha salaadiinta reerka oo hoggaaminaya suldaanka guud oo ay weheliyaan gudiyada guud ee reerka أفغارد قدد حالين تخلافات كدك دقائي هيغن إيه قدد لن يرد إيه انتفاع وحانو شركا ترايدو قمانينا إنا نموتشنو أرقتدا يدا حالكا آنو كتاغن هاي حالة دا أمني إيه دل كواتا هاي هادبا sidaan la wada socono muddooyinkii u dambeeyay waxa siyaabo kala gadisan isu bedelayay xaaladda dalka sidaa darteed beelaha arab markay arkeen isbedelada waaweyn ee dalka ka dhacay waxay go'aansadeen inay ka tashadaan darsaan isla markaana u talabadsadaan waxaanay in dhaweydba beelaha arab shirar uga socdeen caasimadda jamhuuriyadda Soomaaliland iyo qaybo ka mid ah gobollada dalka oo ay tala wadaag u tageen waxaanu kulamo gaar ah la yeelanay gabi ahaanba beelaha Soomaaliland annagoo wadna wada tashi nabadeed sida awgeed beelaha arab iyaga oo eegaya islaamnimada ehelnimada iyo wada dhalashada isla markaana tixgelinaya danta guud iyo wada jirka ummadda waxay ku baaqayaan qodobadan soo socda koow dagaalka u dhaxeeya beelaha walaalaha ah ee habar jecelo iyo dhulbahante cidda ku waxyeeloobaysa waa dadkeennii iyo maatideennii dhinac walba sidaa darteed waxaanu ugu baaqaynaa in dagaalka la joojiyo laba waxaanu ku talinaynaa in dagaalka lagu dhameeyo hab nabadeed oo aan lagu dhameyn hab colaadeed sidaa darteed waxaanu diyaar u nahay inaanu qayb libaax ka qaadano nabadeynta beelaha walaalaha ah waxaanu u soo jeedinaynaa dhammaan dhinacyada aanu la xidhiidhnay ee ay khusayso inay nabad iyo wada hadalba u diyaar garoobaan
هدي الايدمو لبا دقال كعيلة فوين مدبضان ايوسو نغنغونا يي يضا او شاخ ياسريف با ليسكو دايي ان لباد لغا قارو لكن نصيب دارو ولي وطاقيه بيالها والالها اه ايه هالكاس اسكو ديلايه وحانو لانهي نباد قاطا او علادا توچيه ومدر هير سومالي لانا وحانو لانهي نباد عيرف وين حلوارا ايه يوباهان تهي مرهد داي غران واين ولالهين دن تودي وان اينو اطلنا وحانو ديارونا هاي حالينتا خلافكا مدادة بدا سو سعدي انانو كاقايب قادم صدح بيلها ولالها اه عيسى يسمرون وحانو كوهان بليينينا وقونا مهدنا غينا سيدي قيمة هالهيد اي اودميين خلافكي لحدودا يمت أفر سيدو كالي وحانو بيلها ولالها اه اوه دادگا علي ساهيد وقوهان بليينينا وقونا مهدنا غينا سيدي قوبا نبادا لحيد اي نبادا وقاتين ونهشيه قبقب بيلها عرب وحيوسو تشيدين ايان مدحدا قاميتك علمدا قنع ستدا وحقاراتك ايا انت سماها تعلبا انا اي كاقايب قاتان نبادا انت ايا حلو هليدا خلافاتك دالك كتيرة الله وحانو كبرينا انو طبطة توصن انو وافتيو الدونيو آخرة آمين آمين السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم وفقنا لما تحب وترضى. مركو قول رسالة السلام عليكم ورحمة الله وبركاته. مركو حكتا الحمد لله رب العالمين إلهي بانو مهندق ينوسر تقليين البرنامج كان قبلنا يشير صحافتات كان كل قضبضي يبيانكي يقو عمذير هيركا كصوب حيوالة تيدي عنو إن يرمبا كدري لها إن شاء الله تعالى bulshada inu xaaladada bay ku jirtaa insha Allah ta'ala waxaan idinku boorinayaa dhamaan bulshada dhinac walba qurbajoog qolqoljoog siyaasi culimo ganacsato dhaqan inaynu mideysnaano wax kasto oo khilaaf inagu rideeynaa inu dhinac iska dhigno xaaladana si aynu ugu gudbi lahayn aanu kamidaysnaano inu jiro wax ina mideynaya oo inaga dhaxeeya oo aynu wada ilaashanayna waa inu jiro oo mar walba ka hadii wax taabtaan khilaafkeena aynu dhinac dhigayno سيدنا ميدونو ان ارينكاسينا وينو احادو نبدا برايورتيغا اينو سينو سيدنا اوغو ودا شقين لهين ان الهينا سبحانه وتعالى وحن كبريا اينو نبدا اينو ادكهيو دلكي ددكن اينو بركهيو ان منيمدينا يا منيمدا امه الاسلام كا وخوجيو ادي ان نوادو مهسنتين والسلام عليكم ورحمه الله وبركاته.